میرے بھائی ملک محمد ریاض صاحب لاوے تو تشریف فرمائے انہوں نے فرمائش دے دورا زندہ بادی ہے بھائی رب مشتاق تا بندگاں دی مردا کوئی نہیں رت ملک چوسیں دے بختاں تائیں بنے اوک تا فردا کوئی اے جو بن گئی اے فطرت دنیا دی سدھی گل پردہ کوئی توجہ ڈنگ ہرن تا ویکھ کے لوک ویندے نیں ہرن تا ویکھ کے لکویں دن لفظ راضی کوئی نہیں رہ گیا دیکھ لبے ٹکر تا تھردا کوئی نہیں لفظ مک گیا پردیس جو ہویا کی کریے پردیس جو ہویا کی کریے ایسا ہی خصوصی فرمائش ہے سردار احمد یار میں کہتے ہیں ملک فاروق احمد کنڈان سے تشریف فرماؤ پردیس جو ہویا کی کریے کئی رات کی دائیں کئی رات شہزاد صاحب القمر ہوٹل جوہر آباد جدا پھلا سیت دے بوٹے تھے حاسد دے بوٹے تے او ریاض بے موسم پھلا
ਸਾਡੀ ਅਕਲੂ ਗੁੱਥੀ ਸਜਣਾ ਦੇ ਹਰ ਇੱਕ ਮਸਲੇ ਦਾ گل گل تے گل پوندن اوے اج گل گل تے گل پوندن جڑا مندا ہر اک گلا ہے تی گر ریاض شریک سدن دن ہتوار جوانی والا سونے مرضیاں لے تساں سونے مرضیاں لے گل بات کی دئیں ملاقات کی دئیں جہاد
تینو یاد کریں دے ساتھ پردے نہ دیو منڈ دے راندھے ہاں پردے نہ دیو منڈ دے راندھے پردے نہ دیو منڈ دے صدقات کی دنیا خیرات کی دنیا تواڈے ناں تے منڈ دے راندے صدقات کی دنیا خیرات کی دنیا پردیس جو ہویا کئی رات کی دن کئی رات کی دن